ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፆ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅሑልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ሻሎም ቅዱሳ ሎማዓት ንሪኢ ሓሳብ ማርያም ውን ብፀጋ ኣምላኽ ኮይኑና ድብል ክኸውን እዩ ኣብ ሉቃስ 1:26-29 ካብ ንሪኢና መልኣኽ ገብርኤል መፂኡ እተዛረባ ዘረባ ርእዩ። ቀዳማይ ሓይሉ ትልዑል ከፅለልክ እዩ፣ ካልኣይ ንስኽ ምልእቲ ፀጋ ኢኺ፣ ሳልሳይ እግዚኣብሔር ምሳኺ እዩ፣ ራብዓይ ባህ ይበልኪ፣ ሓሙሻይ ኳብ ኩሎም ኣንስቲ ተባረኽኪ ኢኺ። ኣስተውዕሉ እንታይ ኢሉ ተዛሪብዋ ኣብዚኣ ትመልኣኽ ካብ ፀጋ ኣምላኽ ዝተላዕለ ኢሉ ጀሚርዋ። ካብ ፀጋ ኣምላኽ ዝተላዕለ ሲልዋ ቁፅሪ 1 እግዚኣብሔር ምሳኺ እዩ፣ ቁፅሪ 2 እግዚኣብሔር ምሳኺ ስለዝኾነ ካብ ፀጋ ኣምላኽ ዝተላዕለ ደስ ይበልኪ። ኣስተውዕሉ ተሓጎሲ፣ ደስ ይበልኪ፣ እግዚኣብሔር ምሳኺ እዩ ዝብልታይ ኢሉ ፀጋ ስለዝመልኣኪ ኢልዋ። ንማርያም እትኾነላ ዝግባእ ኩሉ ዝኾነላ እግዚኣብ ፍሊት ሰብ ማርያም ወይ ከምዝገለ ቤተ እምነት ሎም ስ ኣምላኽ ተፃግዕ መዝነት ሃልይዋ ደይኮነስ ናይ እግዚኣብሔር ፀጋ በዚሕላ እዩ። ማርያም ንዮሴፍ ሕፂት እያ ነራ፣ ሕልውቲ ማለት እዩ። ኣብ ማቴዎስ 1:21 እንተርእናዮ ማለት እዩ። ሕፂት ማለት ከዓ ሕልውቲ እያ። እቲ ዝኾነላ ካብ ኩለን ኣንስቲ ብልፅቲኺ ዝተባህለት 1 ካልኣይ ሓጎስ እግዚኣብሔር ክኾነልክ እዩ ተባህለት፣ ካባኺ ዝውለድ ወዲ ትልዑል ክበሃል እዩ፣ ራብዓይ ተፈትሒ እጆ ክተባህለ ሲ ፍልቲ ሰብ ኮይና ፀዋሚ ሰብ ኮይና ዘይኮነ ስታይ ኢልዋ ትመልኣኽ ፀጋ ስለ ዝበዝሓልኪ ኢልዋ። ሎም በኣር ኣባና ደሎ ክእለት፣ ኣባና ደሎ ስብከት፣ ኣባና ደሎ መዝሙር፣ ኣባና ደሎ ኣስተምህሮ፣ ኣባና ደሎ ቤተክርስትያና ምቅንባር፣ ኣባና ደሎ ፅሬት ንኣምላኽ ኢልና ንገብሩ በዓልና ኣይምሰልና ቅዱሳን። ካልኣይ ቆሮንቶስ 3:5 ዝበልና ኣእሳ እያ ትኽእለት ካብ ኣምላኽ እምበር ካብ ኣይመታን ከይከውን። ስለዚ ኣነ ንስኻትኩምን ሓይሊ ዝበሃል ክእለት ዝበሃል ከምዘይብልና ኢድና ምሳል ዓልና እዩ። ናይ እግዚኣብሔር ፀጋ ናይ እግዚኣብሔር ሓይሊ ብሂወት ንሓሊፉ ዝሰርሕ ዘለኩም ኩልናትኩም ኣይኮነን ዘለናተይ ኣይኮነን ናይ እግዚኣብሔር ፀጋ እዩ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10:1-4፣ ፊልጲ 3:5-5:10 ተቐሚጠን ኣለዋ ተን ፅድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል፣ ሰብ ዝገብሮ ፅድቂ፣ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ። እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል፣ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ፣ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን፣ ናይ ሃይማኖት ሰብ ምዃን፣ ሃይማኖትካ ምኽባር፣ ዓጥዒትካ ምሓዝ፣ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ፣ ሃይማኖት ኣለኒ። እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ምክንያቱ ወንጌል ዮሃንስ 3:1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት፣ ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት፣ ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10:1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ። ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና
أب ناي بيت مرت خونا أب صراحة خونا أب صراحة علم خونا خل أب هاي ما نتاو سلطان خونا خل أب سلطان مهلاونا نتاني أملا خسرك أيه هو بنا من قست أملا خيتونا إذا تقولكم خم جبرها وارد عصر عبارك أحد سك أربعة أو كارنيروس بع سلطان نيريز بلكم جين من قست أملا كأبتني أملا خسرك قبل كأيت خالة روماوس أباي كأمات وشها من عبارة فرسي دشة قال لكم روماوس أباي نيوس تدي قبولنا وسماك أتي كالة رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرا خور واستوات قبر خيل خون أب زحت صار هو من قصة سماك أتو كان يعمل خسر كهوبا كجنا كدني ماركوس عسرع عرف رأيه خب حمش جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عبد نسولو عند حزن خدي يزبلك يسوس دحرج تزار برأيه أب هبتم زو كلو جنزب زلوهم هبتي هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سباي منغست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حمش اي نتبي حمش اي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منغست ما يندبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حمش اي معرف شاد شام معرف انت يدبل كزارو كله بجلصي ودي زلوا هيوات اللو وانجيل يوحنس 3:36 ودي زيبل لغن قطع املاح قبل علي نبر نبر ني هيوات كتو ايري ان وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بت لا اخن زامن نايزل علم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن زامن نايزل علم هيوات اللات دحرت زربا زربا غويتا يسوع كرسوس اتي ود املاح سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنا 3 ك 10 15 7 10 شعته بود زي امنه حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمس افر زي انا صافوت سلازي قدوس انت هاي نبلالنا اي من نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق دا خمي غير نقبلها نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادق انا دبهالو خدا صبو موزوم دصرقو سنايز غبرخ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو نايسب صدقي انتاي لو اغزابير ابز مدرست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كيلني او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الري ايوب عسران حمشن كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمل قدما املاح تصدق ولد سبيت خمل نصف خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدميقه ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقن درا اخمان قدوم صحت ايكونن انت اغزابير حطيات نمر اي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخيلني خا منغست املاك تاتو امونت هاي داني املاح صدق قطراي دوتو وكا تاني املاح صدق خدا غمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 يلو انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بزي نغركم بملو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنغبر نصعر منغست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلخو اي كاني دو نا باينو مجمري انا عرفكم سلازي غبر حوارات 4:10 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كزبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي متويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو تا ابدك سماي ناي ابو صدق لك اديو اذا ناي ابو صدق خن من يوه نودو هيو نا مدري نستقبلك كزبله هبل ليلو
لما أنا يسوس قبله خليه سر حي فتصن قبرني نتيلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تسأل كم ميت كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم تحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خاخت متيع سمينات كخون أبينا أبو تحليهم إذا زوزارة ودرلوخ بملؤه ناي ولا حد بيتأمن توكل أكونن ناي تمسحف حكي إذا أنا تصليه درلوخ تقوله تصليه زام عادي تحلفكم بليس كذكروا بحماء عيدلني زام عادي أخ ذكروا هي ودرخوكم لا معاد تخينا أخ ذكر الدليا كم زوله قويتا يسوس يمسكنا كاللوخ قالك أخ سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيكاون أبيمان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بعفكا يمسكرا اللخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبكا اللخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أبتولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو أبلوكاس حد سبعان سلستن ترينا خمس سبعان أربعة تنكس سبعان حمشن بقدس النام بصدقن بخلو علتنا أبتدميو كابيت سلاعتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كابت بوزوح غالة شو عتفلات عطات لو مشهد كزاربي قطري حد نكريستيانات موغا أبهيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام لأخ مسرد جن نفرحات نايقز زارو اسمال سألوو أكزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريعو تداقاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازو ودكاين نايقا نو صوات ودكتن أب قمتيوتي نقدميت كي تغييد ما أسرت تقبر فلاتايو كاب سيطان زب دالو واتمت ناي فرحات جن هزب أملاخ نتازو واتقول ما قدي ألو ما تحاق الزارب كله كدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساق ايه زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات اوتيا تبارو مالت فتسمت الملئت اني أملاخ فقر تردأتو أملاخ كم زفقرو أملاخ كم زقدسلو أملاخ كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن زر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاخ نقدميت النخد يزاربن يقبرن يسرحن يقل قلنبر بحلو تاريخو اي تحزن كالاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منق السيطان زلقا فلاسا كنان يزبلو وي كنان يأمتها قدوس كالاي قرنطوس سالة شدشته موسيس اقل قلو زنبرا اقل قلو تنحقاقات بملعن كنان يخمز نبرا يوزو زارب ويدما تاقل قلو تتنا كنان اقل قلو تلوولو مسحاك زارب كلو كنان كترقمو خلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن انا تسأل داي سبات افتخاري خوني حدا حدا جيجون سبات ممعران لكيمو ويدمان دي زارس امرخا تومنت دا جبر زساق ايكا خوينو يخوننا كايو مسحاك زارب كلو رميشو منت حدا كلتن التوم اكريستوس يزلو كنان يبلو مكان مبالو هاور اب اولوس اب رميشو عتسان اربعة عتسان حموشن حق املا تزاز املا فقد املا كقبر زي مخالو تداقاقامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساقية دحر مرأي امر ما شو من تحدقن من فسق قدس ماسي خمزيلوو نتوم هيوتوم اكريستوس تصورت كوناني يبلو من الوو مغنياتو كريستوسيوس ام مسكال نعين نعاقاتكم من كبل حنسا بابو سلو تخونني رومي شو من تقاب حارس قع سلسته ام مسكال كابلنا مسحا قدس بمسكال سقو حليفو بمهاد ها نحات يتبع لكوني نوائيو كريستوس ابقن ما املاح سلز رأيلكا كريئلكا خلوناتكا مستيات ويك زيابير املاح نعاقا زيكونا قديمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخونني خا حسكا يزل غايوات ناتكا يكونن ويتو يناتكا هيوات المخنيات حات يعطني قدام نا كريستوس يوصل زوننكا اي تخونني خا علي سمع بيتز لأخن نزا أمن نا يزل ألم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقرنبر نا كناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس رأيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمرو خان دامت أخصاكا دامت أنفس كنزو والله اي كناني كريستوس ترى إلي والله حدا نقر تردع ما تعاك الزارب كله تبيتي سياسة 40 سنة سنة عسان حموشن أنا إيه سل رأسي لي قبن كازخول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقريتا ده حدد كايو
أي ذكرون يتيلو يرسعوا يتيلو رسعوا وطرايد يكونس كم زرسعوا رسعوا يو حساوا إيسيطان سبات حساوا تيوم أملاخ بينو حك أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كابزل لهم متسؤو سلام نعاقاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا لتكامل الفلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقلوتي بركد بلا أتعيتو زحزم أبقال أول من أفتما جمري حدش يدخلنا لقزي ستكامل النبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حسيبكا نمنتاي تنكل حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نخريستيانات حموش يشمي بوم نقال يوم أغانن تلكا مالتي بلوم نقال يوم جنا خاب حقيات كاي صرخان مالتي بلوم نقال قال يوم زي عبخا خون كاي خاي بلوم نقال قال يوم ناي زرق منفس على كمبر نقال قال يوم كاب بفتصم سيطان اتيكا امبر السخا بفتصم يا املاك تكون اي تخلي خان منتا يستحسبيلو يساق يوم كنا قراكم زي فترة اربعة خاب حدس اربعة قايل نقابيل قطلو حساب مسوتون حساب كابن دادو كوان وي كابن دا ادقي عدي كاتوم صو دلي خاتوم صو كونن ابزا ودق تعلم سلا زلها نيك الدنيا حساب كمساكا كهم بس وعلو ما كي تنكفن وش ايه كبل زخل سب كم زيلة كم زيلة لك نيك الدنيا ابزا ودق تعلم حساب بعل خاتوم صو زي كونن حساب زور وركاب سيطاني جن ايو واتي كول ابراوين حد تشعته تشدك فتها عمت اتصلاكا سلا زي زي ابير حلف ابو تصدكا بزي تحقوص طبعاكا كريستوس نتركي يفولتو نحاتيات كا يفولتو دمارتو تركي خمزو خانه انتاي مريتكا تزارب انت قبر انبر انتاي حساب متكا حاتيات اي كونن اي عدك كايون زفترة اربعة تقب حدس كاربعة اي الحساب متيوان عبيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو اوه كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كايو كمي جيرا قلنا سبات حساب كابي وتم كأني استقام ولو سلست ودوق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخلو أي كيدني حجيس لزخنة كم على على سكاي كلاي قلنا ساينس علم ودي سب كاب عرف كيس كله 7% حماق إذا حسب زنو لغبيهم كلاي كاب زجر وكم نجر أوه إذا حماق حساب بمس أنا سحق لغبيهم بعد أنا سحق نبريها حتى أتى إلا نيو ثالثاي قبلهم التحمق حسابي حاسبني نو وي كنت حاسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها حمق حساب كمتيو كنت شوم نصوت راك حاسب دي اللي اتيل كاني ايدي كم برهلك نسمعي كنت كيد تاري كوني يلن ارزا ودق تعلمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا البعد دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقت زي أبير أملاخ بدل قرب اللي بسم الله سلي خاد في أساس إسراء أربعة سعد زور جم سلا زلو نعوارها تنت سهت أجم يبل كان بزمت أكا حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمونغو حساب أمونغو أردن دلو في اللي كان لا يجيب متعارف كزارب كله هلا قرنتوس عسرة معرف أربعة حمشن مسفلتت أملاك تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زيت عرد عردي نفرسل إنا أي ملا اللو حد عرد اللو حد حساب اللو عردي كسرح كله بحد أمني كونن بحد أكل التسلس تربعة أمني تداراري وخم سرح حساب ناب عرد سرح اللو مجدي كداماي كلا أي سالساي معلتي نا تدقا قمن ناكو ماسع كيمس متأخا عرد خي تسرحو غلو أفرسو إخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهابا كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بمولوزي ناوش كايو إذا عرض خاب هوت كا تفرس يخد كريستيانا ربعي عينت فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منقار زي مفلات ويبخال حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز سلخو سلز شامكو سلز غلغلكو برخاتي قبعني زبلو أي أتونيوم لقاس عسر تحوم الشغب حدث عسالة سانكتر رأيو أب قزاني رندي نوي حامت أقل قلت كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قال اليوم بمبع لقاس عسر شمونته أنا خمز بقوني دي الله حتي أتين يكون كون كم كالو أدكا يكون كون كنت شع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبه دبالي كابسلك إيه دبها البرخة وات إنا نفوتا قال سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أبقويتا نويح بمتلايهم بمتقامهم تراي برخة كتب بيز دولي سبات كاب برخة ترفو خينام
توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوي حب قيت سلزيت جبركو سلزيت جلجلكو نيجلجل الشمس سلزيت بالله كم زق باهي وسلزيت اللهو أي بارخ نزول سبعة يوم بتز جبر كايو سناي أي تبارخ بتزول كايود كات أي تبارخ إفسون حدا سلستة قدامي بترس سلستة شعاته قالت يا سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكيمونا بيوت كدمت أومس أتخطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أسكان بتصوم كان بمبلع كان نبهيوت كات متبرخات يلا جن عين تصوم عين تصلي قط أملا خير لما رتاع كونن كنت صومن كنت صلن كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نعمل لحد لنا فقري نزب عمل لحد رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز مت جل فليخو بحجز المهزة في تريلن تديكون كرستوس نخوتي تسألني بلالنا مستر برخات كرستوس يسوسيو عبدخا ما ودك أدلناكم إملكتنا ده أول ملكتكم عمشاي سبات سيت أنك أسر على كريستيانات معكل في الله تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحب كلا قرن تصحى مش أسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد شبوينه أن قايدون عمد كل تعمد دحري سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعات سبع سرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بخريستوس يسوس يقول له زخدل دل ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مال النازكرة نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن على الحجها إلو دفر حكا منفس بعلو غني أبا أمره هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خالئة لومي خالئة أبساء كنوس خازق با حقي ناي تمال بوزي حدا ذكرك تديت مرعوان يركان عاء تديت مرعويون يركن عؤو أبز عد تديت متس نيركا أبت عد تديت نبر نيركا أب سرح تديت أتو نيركا إزو بيزنس تديت جمرو نيركا أب زوية تغسيان تديت خيد نيركا أب سفرة تديت عاي نيركا مسكستو تديت قوارابت ويدما تديت محزو نيركا مسكستو زقبر كا جيغاتات سحب انت يتحب اتي زبل اذن نام تاك ساق كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو نحدك غويلو خبلو اجو اجو شادي شاي ازي بزغر مغدي كريستيانات كساق تخفو لتكملو مغدي حلم مفرح زلو وتنبيتني كاب تزغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفار راح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو قالت ميتوس حدا خا 4 9 شعته املخ منفس تبعت فقر الراس خامك زامبر منفس فرحات اي هابنان سلاز زجدد زبله تدغير كايو الو صعبين زنجر زفرارح كاب غبايه هون خط سب مستفله خرا عد زوت تخوينو كاب املخنا اي املخ با املخنا اي كورنا قال اي كاب حلمي شيطان حلم طعم يتقملو سباتكم موتو ابو عد حو حتي ازمات كموت يرئكم كده يخلهم كتأميو كم سرح كتبارروا كتشنقوا كتبعصوا كقدوا يقول سبات كريهم كلهم ملو معانتي نزلنا قرتها تقبلكم وأكسس ركب نقوه تسيئكم كم زبلوا حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أم لخي زحاسف اللي سنة يتلكم فريسو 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 أي ترى عدو زي أبيهر زعباكم زحاسوا أبزيد الله أم ليت يلن أم لخ كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلو قن حلم خبر بعتي بقص قدامي بلو مع التحس وزق وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلو مع التحس وعلك كان أي أب إيو شاب نام معرف حلم وياي سيد أن حلمي يسدد يو سالس أي سجع غزدل يو إيو وقت كل يهودا حدا شمون تنشعتن يحلم إن أنا ولا رخوسو أما ترى شخ أمات يوس حدا معرف أب كل أب زفت رأس على سان شعاتن جميرك أملك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه ون ماله تايكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قام تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسك الأملاخ سنة تقوين تقبله زيادة خلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزق عليه أبزق الدويلك نقوه حلم كايو مستساك أطرخ وانا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سن نايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشا دست بالبسرات هالني نغرست أنا دوق أدمسل على إزمته صلتك أي تملس نمت هيدا أدون جزبلي لومي صلتكم زدون قيلو صلكم من زخون دلوا نن بين زخانة بليز سلست أنا قرسم عن الزيا الدماي أمينكم صلكم وسيدان أركبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن من أتوق أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شو شه مساعته وسيد رقم ساقد نقول شو أتش أي تحوك أتلوه نتزأمن هو متان كمل سوه لازم دوبل أتتسأل خيو كلا أي
እግዚአብሔር አምላክ ከም ፈቃዱ ዝሆነ ጸሎት ይጸልይ ሰማ ከም ፈቃዱ ይጸልኻ ይቸግበረ ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንተ ደንግኸም ቃል አምላክ ከም ፈቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልይኻ ስለዚህ ቀረካዩ መጽሐፍ ክዛረ ከሎ አልአዛር መይቱ ነግረነኦ ይፍቅሮ ነበረ ሞ ደንጎየ ይዝብል እንደህ ደንግካሲ ይፍቅረካሎ ማለት ነው ሃና ጸልይዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በአል ሳሙኤል ካብ ዳንክ ሳቢኤል ሸባ ቃላቶም ዘይወድቅ ከበት ሰባት ትወልድ ያ ደንግያ ዮሴፍ ደንግ ይተወልደ ብራሄል ሲንድራሄል ጸልይዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብጽ ንብሃላ ካርታ አብ ዓለም ደው ከብል እግዚአብሔር አምላክ ንይስሐቅ አብርሃም እስራኤል 25 ዓመት ከደንግ ይኸሎ ዘርአሁ ቆመልዩ አጆኻትኩም እንተ ደንግዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንኳ ደንጎየ ሻሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምዮቅ ትምህርት መጽሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብክልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብዝስዕብ ቴሌፎን ወይ ኢሜል ተወከሱና ሰላም ከመይ ጸኒሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂኡ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከም ዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከም ትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሎ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመፀኩም ተተባሪኽኩም ንካልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም የስ ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስ ሳብስክራይብ ትብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣግኡ ከዓ ክመፃኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመፃኩም ታ ደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም።